جنهن چيو ته اسان وٽ رات رهي وڃو پر ويٺا ته آهن ٻيو ڪيئن رهن تون اٿاريندو الائي ڇا مهرباني اوهان جي. عرض ڪيم ته هيو هل هيڪاندو محفل ۾ سائين. هيو هل هيڪاندو محفل ۾ سائين. آيو يار پيارو صفا ساٿ ڏي وئي. ڪيو جن کي ڪڙڪو وڏا وات ڦاڙي. رڳو رڙ تي پئي پر جڏهن محبوب آيو ته سڀ چپ ٿي ويا. ڪيو جن کي ڪڙڪو وڏا وات ڦاڙي. انهن جي پوء پيارا بند بات ٿي وئي. ڏسي چپ سڀن کي ڏنو منهن به مرڪي. ٻاهر ته اچان پيو لڙ هيو هيڏو هاڻي ڇو چپ ٿي وئي آ؟ محبوب کلي ڏنو. سگهڙ چيو ته ڏسي چپ سڀن کي ڏنو منهن به مرڪي. ڪاري هي صفا سا اڇي رات ٿي وئي. وري منهنجي ويجهو اچي يار ويٺو. وڏي پوء سڄڻ سان ملاقات ٿي وئي. ڀري پاڻ پيالو پرين پيو پياري، پيئندي پيئندي پرڀات ٿي وئي. چيو محب مون کي غلام ڪجهه ٻڌايو، اتي منهنجي دلبر اڳيان نعت ٿي وئي. هاڻي مان اسان جي تمام سهڻي سگهڙ ۽ استاد جي.